كميك أنكم زخبركم تعزبتي أبز حلفة سمون نيستزرقها غازيتات حدث إرترا الحديثة إرترا حدثن إرترا بروفايلن أتوكرا تدالو مدب دهساس حتمت حيزنا لكم قريبنا لنا كومبوست إتوت حرشام خابات عبترا كم تصوت حارستي عثمان إدريس يعقوب بتمكرو كم زرقاقت حبيرو أتو عثمان إدريس أبقل التشحن سلستان عمت مرد بمنجستي 21 هكتار مريت جردين توهبو جردينو كابحاو سختما فورتو سوا نشنخ معراب أستات 15 كيلومتر روبا أخرور استبها لبوتا يركب وانين حرشا زهل وفايرة بقاقو إيو تخسيتلو جردين نيمركاب دليتو مسامرلو قطتا أب حركوت كوتي تتأميرو اتي بوتا كم قلنا عيدو سلزفلتو كبابي جردينو تغوزغيزو زحلف حيال وحج أب قل اوان هاسيا كسعبلو خمزغل أي سحاتون قدم زاقره أب قدم مدلوات نايل معاتا تكرو كقبر نيرو كندزوخنا إلا كوعيتو ماي بموحاس كتسيلو 800 مترو وسناسن قراتو تخلي عاوير كاب روبا سوا أمتيو بمتكال ماي الناستين قبو كنكننا قبرن مشرشار نيوحج أما كل خال درجة بمبزح نبهري ببهري بمقدام مريتو كوحس كالا أبزوان التفلاليو عينتا تحملتن فراتاتن أمل معيركب اتوتو يخعبت مهلاو يزاربمو كاند مستير عبيت اتوتو كقلت انكالو أبرسي زكايرو زلخو كنكنن محدران دخعي كومبوست كتكمس جمركو اتوت مهرتي كبيلو بمبالي قلت كابو بمبقاس شوعتا تريلا مالت تسحابيت تراكتر كحز خل قدقاد بمدلاو كومبوست النافري تحستو حمد مريتو يهبت مالو بعل مويا لمعات بقلي حلافي بيت صحفة حرشان وزوبا فورتو سوا أتو هابتوم حدش ننتفت حرستاي إدريس عثمان ملكتو كبرهن كله مخري نايكيلاتات تخديلو كمز سرح يقلت مو روي وتسيت زمز قبزلو أبنتاوي حرستاي مخانو يزارب تدايسو أب عمدت عنان مقتصر عقن شكور بقديات زدسس تحسو سفيرو يركب قديات حمام شكور قداماي كقبرو كابز قبوهم زبيتاو كنكن أبدمهم زلو متن شكور مقتصاريو زوسدو عقن كربوهيدراتس بفلاي دما شكور بمقدال اتزد العقن متن شكور بدم كبتصحي كاليو ابتفلما بزي شكور من برا تصقامو خينو يسمعنا يخون نمبر ابتعنا زلو ترى بقليلو زرا يكونن اب اما غاغبانا انغبرو نشتلوطي ام قصار حمام شكور لعلا بركتو يزمص توسدو عقن كربوهيدراتس مقتصار كربوهيدراتس اب متن شكور اب دم لعل صلواي زلوو قديات حمام شكر أما قاقبوهم لعل تحقية بزلوهم كم أحملتن ترى أكلن كزوترو يزمكر كاب كمباني باستان شكرا ومقبتاتن زعم السلو نقرات كقطبو يمكر إتا نبر على بيعتي فرقة بأحملتي إتا ربعي سبحي بزيب البروتين إتا استرفت الربع دما بكربوهيدراتس استوها هادت كتكوني قبع بلعلي زحوش شكر مقدال كم شكرا ومستن تمقن كاب زعم السلو نقرات كاب موساد مقطب انوسدو بون يخون شاهي بزي شكور موساد يدلي سرع زخانة ساعتات مقاقبة مختل أما قاقبانا سرع مزخون اتياب دم زهلو متن شكور أزيو كي تحت وي أزيو كي لعل يحق زنايو يركبو أب عمد بهلن سنة بابن علال مسقازت إنيا دراسن تمرامرن على مسقد تصفاي قريب اللو أب عد إنجليز أب كتماتات لندن مانشسترن برمنغهامن مزركبا محبركمات إرتراواني نايم مدب جيرا أبت مدبات بزحي 7 صبق تقبلنت النيرو اتي كاندي زرا أخوه أبتم تساتفتي زنبره حاقوسيو تاريخنا ب5 درجات تصحيفو أهقراوي تفلتنت بزلوه أحتامي هيرست لندن تحاتيمو زبل فلي سمعت فتير اللوم بزعبا تاريخنا ستصحفة متصحفتي بواتاتنياتات ستصحفة خوينو سلسنحة حجي بحادة أبوشتي إرترا خوينو زصحفة إرتراوي تتصحفو أهقراو درجان تفلتنتن بزلوو أحتامي محتامو نتي تساتافي فلي كبري فتير اللوم تسمي متصحفت تاريخو كم زلوو ترديه نتي سمعت مسراخة واقانايتي استحالفة عري مخانو دما تردع ملسة قبري واتاتنياتات نواتاتنياتات بفولي زملكتا كلتا مربات نيران تقدمتي اب امباسي إرترا إنجليز استخايدت كوينا نأفريقاوانن أفريقاو مبقولن زلوهم إنجليزاوانن علما زقبرتا نيرا 4 زخونو ديبلوماسينياتات صحافتي غازيطنياتات بمعدام دما تخايرا مجمرتا
جمجم نايتا متصحف مسكربة أحد أبيله ناي إيرترا شجر ناي أفريقيا شجريو إيرترا كم كلن هاجرات أفريقيا بشحن شمونت 209 كم حنتي تمرتي ناي طاليان جزء خوينا برقت كرميو حدا مسرح نيريو إيرترا كرمي بزحات هاجرات أفريقيا شمتو هوا فليتي جزء خوينا إيرترا كابتن قداموت كابتن قدايم جزءاتاتيا ازي انحبنا اللو كوينو زي كونه اتي كوننت جن نسيو زبل مجلتيو يركبو اب عند شباب نوس عمدي حسابات ملأختتات من اسيات حدش عم الزرهبة ملأختي تنحنا اب جزي نكسنتن جزءاتن روماوان زخونه لأخ منكستي اب حدث توسنة جزي ناي حد عمت مس حلفتن لأختن كرخبلو زلو جزي كقصرا قداسيو اب زبل حساب كتحان إذا حساب كاب حدا جنبوت كلتا 222 عامت كرمي لدتا كريستوس كساب 254 عامت كرمي لدتا كريستوس اب زنبر جزي يسلسل نبرا زيادة جنا اتي كسا 253 عامت كرمي لدتا كريستوس اب نفس وكف حادة الريز جبر زنبرة تمسسالي لمدي ن حادة الرن حدش عامتن مبقسي كم زخنة ينقر بعبي جنا اتي اب 45 عامت كرمي لدتا كريستوس حادة الري مجمري ناي حدش عامت كتكون زحبر بجوليس كيسار زتأتاتوا بجوليان كالندر زفل السليدة ما بقسي حدش عامت مخانو ينقر مقبال حدش عامت اب حادة الردما كاب روماويانن ناب استفلالي كفلات علم باستفلالي أقبابن اب استناوحة جزين سفحن عبللن زيادة خلقاء مسفحفح امنت كريستنا نتفلت النتن زوتارن حادة الري ناب ملع علم كم زتأتاتوا يفلت تتغيسو اب عمدي مزاني فرح مرعى توازيت سبات تقصتات مزاني حتو التمسق القلات اب قصرا مدنقاي زامسلو زعباتات يصنحنا توازيت سبات نخت سحق عبت رايم صوتو توازيت سبات لنجرات بحدش الرأية نيمت كلت اللوام امونغو بهلا ناي وازا فلليات اللو حدا وازا العلكا كتزارب كلخا نغلو اب قمت زأتوا كخون اللو وازا ببهلي تاريخ لمدي سرعتاتن كبرتاتن ناي حدا حبرتسب يتصلويو وازا بأتكرو بهنطينت نخت سمع كمون بزي قويقي نمرددا حقازيو عينتات وازاتات درت ألبو كخونم كلو نخلهم توازيت سوات حدا ناي حوار كلت اللوام بزقلل منقدي نلبي بزن تلتلن نخلقت مسحق وي مقرابيو اب كبابيኦም زلو ነገራት ዘጓንፎም ኮታ ኩሉ ብምልኡ ልቦም ብዝበለጸ ትዕዝብቲ ስለዝዕዘብዎ ብርእሰ ተኣማንነት ንኸንጸበርቕዎ ኣይጽገሙንም ዋዛ ካብ ሕጉስ ልብን መንፈስን እዩ ዝምንጩ ሓይሊ ዋዛ ምስ ቁም ነገር ተሳኒው ክኸይድን ከሎ ኸኣ ዝያዳ እወታው ጽልዋ ኣለዎ ዋዛ ምስ ቁም ነገር ምስ ዝኸውን ካልኦት ህይወቶም ንኸመሓይሹ ኸማን ተራ ኣለዎ ኣብዛ ንነብረላ ዓለም ዋዛ እንተዝህሉ ከመይ ዓይነት ህይወት መሕለፍና ኣብ ወጥሪ ዝበጽሑ ሃዋሁ ተዋዘይቲ ሰባት ነቲ ሃዋሁ ናይ ምልዋጥን ምህዳን ዓቕሚ ኣለዎም መዓዝ ጥራይ ብዋዛ ቢልካ ኣዝዩ ተሪር ቃል ስምዒት ዘይተሓወሶ ከተመሓላልፍ ይከኣል እዩ እቲ ብሳላ ብዋዛን ካልኦትን እንስሕቆ ሰሓቕ ኣካላዊ ኣእምሮኣውን ማሕበራውን ረብሓታቱ ብዙሕ እዩ ንጭዋዳታት የዛንዮም ካብ ሕማም ልቢ ይከላኸል ንህይወት ሓጎስን ፍናንን ይህባ ጭንቀትን ወጥርን የቃልል ዝምድናታት ይሕይል ስለ ዝኾነ እዩ ተዋዘይቲ ሰባት ምሳና ክህልው እንብህጎም ብስሓቅ ኣቢልካ ኸኣ ንዓለም ብዝያዳ ብርጉእ መንፈስን ሓጎስን ክትጥምታ ትኽእል ከም ውፅኢቱ ድማ ዕምርኻ ነዊሕ ይኸውን ኣብ ዓምዲ ወግዕ ታሪኽ መበል 4 ክፋል ታሪኽ ፈጽሚ ገድሊ ፈንቅል ቅያ ኣናብስ ቀሪባላ መብዛሕትኦም ተገደልቲ ውድብ ህዝባዊ ግንባር ሰራውሩ ኣብ ሜዳ ኤርትራ ጥራይ ዝተሓፅረ ዝመስሎም ዝነበረ ከምቲ እታ ብፀይቲ ንስለ ዘረባ ውድብና ወላዶ በአፍሪቃ ይውሰደና ክንከይዲና ዝበለቶም ዘኪሮም እዚ ውድብ ዝኮ ዘይገብሮ ይብሉን ኣብ ትብል ሓሳብ ሰመሩ እዚ ናይዞም ተገደልቲ ኣብቲ ቦታ ምጽናሕ ድማ ናብ ናይ መወዳእታ ዕላማ ከም ዝበጽሑ ንኽግንዘቡ ሓጊዝዎም ኣብ ውሽጢ ምድረ ወለጋ ማለት ኢትዮጵያ ብፍላይ ድማ በገስ ዝተባህለ ቦታ ምስ በጽሑ ብ29 ታሕሳስ 1989 በአዛዚ ክፍለ ሰራዊት 7 ፊሊጶስ ወልደ ዮሐንስ ጀነራል ኣኺባ ተገብረሎም እቲ ኣብ ብዙሕ ውዑይን ዝሕልን ውግኣት ካብኣቶም ከይተፈልየ ንዓመታት ምስኦም ብምግዳሉ ብደቂቕ ዝፈልጥዎ መራሒኦም ኣብ ቅድሚኦም ኣብ ዝሓድሽ ምድረ ባዕዲ ደው ምስ በለ ውሽጣዊ ፉሕታን ቅሳነትን ተሰምዖም
نابزي نمنتي علامة متينا زبل وشتاوي شغلوت كم زقنيوم بمجنزب في الشخطة أسنيو كم تقاليهم بجركان قعزونا ندوب أفريقيا يزبلكم وزيكونا نابزي أم عرب إيطوبيا زركبا معسكرات نمدمساسيو مسبلهم سحقن جبجبان بحدا فنوو قتيلو كم تشايناو وتهدراوي استراتيجيست سانتو كلو عينت وقعت أب مدنقاري زمركوس مالت نتسألائخا أب زي تقربلو ساعات دخم شنخاتو ألاليخا ببرك أو متقعتي فتيمكا أب بوليتيكاون أمرأون نوتي كم زشمم دحر مقبار صور مباليو وتسيت نايزخاء نتي بهراوي تشكونا سرعاتات إتوبيا نخالي زكالس ودب أورومو منكسي ويمكالس بايتا فتيركالو نابقات سلت معبالتات مقوماتيو إلو نقل خالئتات زق دحر مبال وق نعنا نسلنا تنتنا نحرنت هزبنان نقبرو زمالخنايو هاقراو قبو كانت خنا ازي أبزن نقبرو وق مستي أب دجن كان هاقر كانت تقبرو وق حدا عينت تحستون بدهون يكون هنزلوو تدغيسو ጋዜጣ ኤርትራ ሓዲሳ ብደረጃ ዓለም ዝተኸስቱ ፖለቲካዊ ፍጻመታት ዓመት 2025 ብሰፊሑ ኣብ ገጻታ ዳሲሳ ትርከብ። ኣብ ጋዜጣ ኤርትራ ሓዲሳ ብኣጋጣሚ ሓድሽ ዓመት ካብ እተቕርቦ ዝቐነየት ዓበይቲ ፈጽምታት 2025 ኣብ ናይ ሎሚ ሕታማ ንዓበይቲ ፈጽምታት ጽላት ቱሪዝም ኣንጊዳ ሪፖርታጅ ዑደት ኣባላት ጋዜጣ ኤርትራ ሓዲሳ ብኣጋጣሚ ሓድሽ ዓመት ኣብ ፕሮጀክት حرشة على برعيد زكاير وعدت سفير الله بدرجة علم أب عمتك 2025 زتعمو أكبابي تأكس في التسامتات تزرزيرهم يركبوا كبور بريزيدنت إسياس أفوركي بمخنيات حدش عمت بعصر تخلطات الري 2026 براديون تلفزيون بقدتها استمحلالفة كلمة بمكياد نعالموي زباون زبيتاون قدياتا ملكيتو زقربلو حطوتات سفح مرسي هيبلو قدما يكفالو أبغازي تحدث إرترا ناي ربع حتام فليم الله أب عمدي علماو زعبا أم محبراو من رخبيتات عسب أكل أبيسينا كويناي تفلتن أب تحت الزبل زدقاقم زربا كم مرتعو دنكورنخا كم تاريخ أبزقو تصرلو زلو أبز حجوان سم عسب تدقاقيمو كريقوح نسمع لنا كاب قدماي منستر إثيوبيا جميركا كسابتي عسب وي إرترا أبي كم تركب أب كارتا كم ملاخت زيك الاستحات حشكر سلفي بالزقنا نعسب استوستت نا إثيوبيا نبرت زبل تلت أفشم كوسخلو هرجي يبلو لو اتي بزملالس نايك أطرح الميز جمرة هتفتف بحر دارتشا عسب تركبو وسن بحري قماقم كلايت أنا كسعب زمثل زقاقم يمثل نايزي اللي بولد دفاع حيلي سماوين مهورات أولات سلف بالتقنا بدرك أننا زمهازوو عسب نايشوا نقوس من الليك كيف لتا ناب إيد ألاوي كوبانيا روباتينو بمستير تشيطا زبلت الرخايو الزانتازي حاسوت كم زخونة بتدقاقا مكوا انت تقلت كاب مصحفتي سلف بالتقنا كاب صحفات مهوراتنا بهالتن كاب تنتنا مرخب بزهانن توكيسنا بزبلو عبكندي حقنيا تاريخ بقزياو حاسوت زعوتو زمسلوم وقنات كتقامنو يهكون اللو تدغيسو أب عمدي قال محتد قلعون مصنعتن أب زبل زعبا زتكرو خينو ولدي مصادقوم نموحاس انتي ميلات تقلاليا كختلو اللوم كمرما قلعو جيغا مزفتمو مقطعتي قنعديون كالئن أب زبلو أرستات مسمهور سنة لبونا ممهر حبت قرقش تيدروس زتخيدا قال محتد قريب يركب أب عمدي محبراو عبيت محبراو سراح كم عودي أب تحت الزبل محبراوي سراح مالت سوشال وورك رسو زخالة أب عودو خينو بزح سفحتي كفالة تاريخا زلويو محبراو سراح عبي عودو خينو مسؤول كسبات قجلتات سدرابيتات كومات السرح مخانو يتكس إزدما نزوم ستقصو محبراو أكلات محبراوي تقاماتهم المفتاحن محبراو رقات نمهابن علمو السرحنيو محبراو سراح مس بركز زبلو عودتات محبراو سنفلتات متحاز زلو مخانو ينقر قلن متقاس سنة حبرتسب سنة لبونا هزباو تعنا حقي كتبا وزتا متقاس يكال أب حبرتسب محبراو لوطي مقهد كاب مسارتاوي تلأخوتات محبراو سراحيو نزي محبراو لوطي أب حبرتسب نممتع محبراو سراح استفلاليو ميلاتات بمقياس نتسقامات حبرتسب بزقباء بمتنع محبراو لوطي نممتع يتعت
محبراو سراح كم عودي بزيادة كاب 19 كفل زمن كعبيز جمرة مخانو يتكس نتعودي أمعباي عبت راز تتصاوتو أبولنتاوي سرحات قبر سناي زنتفو زنبرو والك أسبات يوم أب عمدي دايري تتبيتين عبي عباي قوال مسكونكو زنافقكو وعلو عمد هاي زامسلو زعباتات دايري قريبهم يركبو قدامي كفال مس كبور بريزيدنت إسياس أفورقي مس غازيطኛታት ውሽጢ ሃገር ዘካይዶ ቃለ መሕተት ኣብ ጋዜጣ ኤርትራ ሓዳስ ተተርጊሙ ቀሪቡሎ ኣብ ዓምዲ ደል ኣባብ መበል ሸርሸይ ክፋል ዛንታ ጥሰት ለምብዕ ደሚር መሰት ቀሪባላ ኣብ ዓምዲ ዓማር ኣማሓዳር ንኡዞባ ኣስማጥ ኣቶ ማሕረና ተኽላብ ንሓፈሻዊ ምዕበለታት ንኡዞባ ኣስማጥ ብዝምልከት ዝሃቦ መብርሂ ሰፊሩ ይጸንሐና ኣብ ዓምዲ ምን ስጅል ካልኣይ ክፋል ታሪኻዊ ዛንታ ኣበርክቶ ደጀን ድጌ ሰውራ ቀሪባላ ኣብ ዓምዲ ምህሮ ወዓቦት ህግያ ኣበርክቶ ትምህርቲ ኣብ ቁጠባውን ማሕበራውን ዕቤት ሕብረተሰብ ዕቤት ቋንቋ መልሲ ዝተመሰቀለ ቃላት ይጸንሐና ኣብ ዓምዲ ሸባብ ዓበይቲ ዕማማት ማሕበር መንስያትን ተምሃሮን ንዞባ ጊንዳዕ ዝደስስ ትሕዝቶ ንረክብ ኣብ ዓምዲ ተርቤት ጽጋታትና ክብረትና ሓፈሻው ፍልጠት ሌላ ምስሩባ ኣማዞን ቀሪቦም ይጸንሑና ኣብ ዓምዲ ፈንዋዓዳት መበል ካልኣይ ክፋል ትሕዝቶ ሌላ ማትኣ ወፈናን ጃብር ማሕሙድ ቀሪባላ ኣብ ዓምዲ ስፖትላይት ዘጉላዕልዑ ውርሻታት ኤርትራ ባህሊ ሓድነትን ታሪኽ ዝምልከት ትሕዝቶ ንረክብ ኣብ ዓምዲ ካልቸር ኤንድ ኣርትስ ነባሪ ውርሻ መሳርሒ ሙዚቃ ኣበንገላ ተዳሲሱ ኣብ ዓምዲ ዴቨሎፕመንት ሪፖርታጅ ዓለማዊ መዓልቲ ሓመድ ቀሪቡሎ ኣብ ዓምዲ Q&A ነባሪ ዓርዛ ኣብነታዊ ሓረስታይ ዓንደ መስቀል ትካቦ ተላልዩ ይርከብ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብምኽንያት ሓድሽ ዓመት ብ12 ጥሪ 2026 ብሬድዮን ቴሌቪዥንን ብቐጥታ ዝተመሓላለፈ ቃለ መጠይቕ ኣካይዱ ነይሩ ካልኣይ ክፋል ትሕዝቶ ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ቀሪቡሎ ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ሓሳባት ንግደታትና ከመይ ነበሩ ኣብ ትሕዚ ዝብል ፈላጣት ባህልን መራሕቲ ሃይማኖትን ንግደት ካብ ነገደ ዝብል ግስቲ ዝወፀ ኮይኑ ፈለሰ ገሸ ካብ ሓደ ቦታ ናብ ካልእ ቦታ ወይ ዓዲ ከደ ገዓዘ ዝብል ትርጉም ኣለዎ ይብሉ ነገድ ከኣ ግሱ ካብ ነገደ ኮይኑ ጋሻ ማለት ምዃኑ የረድኡ ንድሕረ ባይትኡ ኣመልኪቶም ድማ ንግደት ካብ ኦሪታት ሒዙ ዝነበረ ኮይኑ ንምጅማሩ ምኽንያት ካብ ዝነበሩ ድማ ንግስቲ ሳባ ናብ ንጉስ ሰለሞን ንግስቲ ሳባ ጃንደረባ ናብ ኢየሩሳሌም ብሳልሳይ ክፍለ ዘመን ነገስታት አብርሃን አጽባሃን ናብ ደብረ ሲና ወዘተ ዝገበርዎ ጉዕዞ ክኸውን ይኽእል ይብሉ ኣብ ሕብረተሰብ ኤርትራ ብቐንዱ ድማ ኣብ እምነት ክርስትና ካብ ወርሓት ሕዳር ክሳብ ወርሒ ጥሪ ኣብ ዝሰላሰሉ ማሕበራዊ ንጥፈታት ሓደ ኣውደ ዓመት ዓዲ ወይ ንግደት እዩ ነፍስ ወከፍ ዓዲ ዝበዝሐ ግዜ ኣብ ዝተጠቕሰ ግዜ ኣውደ ዓመት ዓዲ ተባሂሉ ዝጽዋዕ እንግዶት ትገብር ነዚ ነፍስ ወከፍ ዓዲ ንእምነት መበገሲ ጌራ ተሰላስሎ ንጥፈት ክልተ ዓበይቲ ምኽንያታት ኣለዎ ክበሃል ይካል ይርከቦ ኣብ ዓምዲ ቁጠባን ዋኒነን ኣፍራይነትን መማሓየሺ ሜላታትን ተዳሲሱ ይርከብ ኣፍራይነት ማለት ፕሮዳክቲቪቲ በተደጋጋሚ እንሰምዓ ቃል ክትከውን ትኽእልያ ነዛ ቃል ሰሚዕናያ ዘይንፈልጥውን ክንህሉ ንኽእሊና ግደ ሓቂ ክልቲኡ ዘገርም ኣይኮነን ምኽንያቱ ምዛ ቃል ዝዛመድ ዘገርም ወይ ዘገድስ ነጥቢ ምስማዓን ዘይምስማዓን ዘይኮነስ ነቲ ንሳ እትሓቕፎ ኣምር ክትበቕዖ ምኽኣል እዩ ብኣፍራይነቱ ዝልለሰብ መስርሕን ትካልን ምዃን ከም ውልቀ ሰብ ኣፍራይን ምዃን እንታይ የድልየካ ሓደ ዕዮ ወይ ተግባር ንምፍጻም ዝተወሰነ ውፅኢት መርከብ ጥራይ ዘይኮነስ ነቲ ናብኡ ዝመርሕ ኣገባብ ወይ መስርሕ ደረጃ ኣፍራይነቱ ክመሓየሽ ይኽእል ዶ ክመሓየሽ ዝኽእል እንተኾይኑ ብኸመይ ኣብ ሓደ ዋኒን ናይ ዝዓዩ ኣባላት ይኹን ኣብቲ ዋኒን ዝሓቁፍ መስርሓት ኮታ እታ ዋኒን ከም ዋኒን ወይ ትካል ደረጃ ኣፍራይነታ ንምዕባይ እንታይ ክግበር ኣለዎ እዚ ሕቶታት ቀጻሊ ክላዕልን ክምለሽን ዘለዎ እዩ መህያል ኣፍራይነት ቀዋሚ ኣምርን ዕዮን ኣይኮነን ዳይናሚክን ቀጻልን እዩ ምስ ኣፍራይነት ትመሳሰል ብትርጉማ ወይ ኣምራ ኸኣ ምስ ኣተደናገር ቃልውን ኣላ ምፍራይ ስለዚ ነዘን ቃላትን ኣምረንን ፈሊኻ ምርዳእ ኣገዳሲ እዩ ምፍራይ ፕሮዳክሽን ክበሃል እንከሎ ዝተፈላለየ ጸጋታት ማለት ጸጋ ሰብ ንብረትን ፋይናንስን ተጠቒምካ ኣቕሓ ይኹን ኣገልግሎት ምድላው እዩ
ንኣብነት ኩርሲ ወይ መንበር ንምስራሕ ጣውላ ሓጺን መስማር ማስትሺ ዝኣመሰሉ ጥረ ነገራት ከም መቁረጺት መልመጺት መልሓሚት ዝኣመሰላ ማሽናት ከምኡውን ነቲ ዝተፈላለየ ተግባራት ዝፍጽም ዓያይ ጸጋ ሰብ ገለ ካብ ዘድልዩ እዚ ኩሉ ኣብ ምስራሕ መንበር ከም ዘድሊ ዝተጠቕሰ ጥረ ነገራት ማሽናትን ጸጋ ሰብን ድማዩ እታው ወይ ኢንፑት ዝበሃል እቲ ጸጋ ሰብ ድማ ክእለቱን ጉልበቱን ምስቲ እተን ማሽናት ዝሃብኦ ብልጫን ዝፈጥራሉ ረብሓና ወሃሂዱ ሓደ መስርሕ ብምኽታል ነቲ ጥረ ነገር ናብ ሓደ ውሁድ ኣካል ዘለዎ ጥቕሙ ዝተነጸረ መንበር ዝበሃል ውጽኢት ይቕይሮ እቲ ነዛ መንበር ትበሃል ውጽኢት ዝፈጠረ ለዋጢ ተግባር ድማዩ ምፍራይ ዝበሃል ነዚ ተግባር ብተደጋጋሚ ብምፍጻም ድማ ሓንቲ ጥራይ ዘይኮነ ሓያለይ መናብር ይዳሎ እቲ ውጽኢት ናይቲ ብተደጋጋሚ ዝተሰላሰለ ተግባር ዝኾነ ሓያለይ መናብር ድማ ፍርያት ወይ አውትፑት ተባሂሉ ይግለጽ ኣብ ዓምዲ ወግዕ ታሪኽ መበል 5 ክፋል ፈንቅልቅያ ኣናብስ ቀሪባላ እታ ሕቡእ ጥንሲ ሒዛ እትጓዓዝ ዝነበረት ኣልማዝ ግደውን ሳልሳይ ርእሳ ናብ በቐረባ ዘማዕድዋ ሩባ ንጋንታ መምስሕ ዝኸውን ማይ ከምጽኡ ምስከዱ መምለሲ ጠፊእዎም ነበረ ብኾለል ምስ ረብረቡ ማዮም ኪዖም ኣብቲ ዕሙር ጫካ የማነ ጸጋም ሃሰው ክብሉ ኣማስያኡ ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ ኣባላት መካናይዝድ ክፍለ ሰራዊት 74 ኣብ ዝነበርዎ ቦታ ድርግም በሉ ወያ ማይ ከምጽኡላ እሞ ክትምሳሕ ዝሓሰበት ጋንታ ኣይ ምሳሕ ኣይ ድራር ኮይና ኣብ ምድላይ ኣባላት ዓረባ ብሬድዮ ምስ ኣባላት ከቢድ ብረት ምህላዎም ዝተፈልጠ ግን ጋንታ ጥሜት ረሲዓ እፎይታ ኣስተንፈሰት ዝበዝሓ ኣሃዱታት ፊት ንፊት ከጥቃዓን ከለዋ ገለ ኣሃዱታት በቲ ሓደ ነቲ ካብዚ መጥቃዕቲ እዚ ዝሃደመ ንምኩላም በቲ ካልእ ድማ ካልኦት መዓስከራት ንምድምሳስ ኣብ ድቕድቕ ጸላም ኣብ ውሽጢ ማዕሩቕመት ገዛ ዝበጽሕ ዱር ቃንጥሻን ሳዕርን ብኣባላት ስልያን ኮማንዶን እናተመርሑ ንኸይጠፋፍኡ ኢድ ንኢድ እናተተሓሓዙ ካብ ገባብልን ኣትማንን ንስክላና ድሓኑ ብዳሂ ግጥማት ኣካይዶምን መስዋእቲ ከፊሎምን መዓስከራት እናደምሰሱ ን1989 ብዓወት ተፋንዮም ን1990 ብብሩህ ተስፋ ተቐበልዋ ከምቲ ዝተጠቕሰ ሰራዊት ኢትዮጵያ ፈለማ እቲ ሃንደበትነት መጥቃዕቲ ካብቶም በቐረባ ዝፈልጦምን ዝንዕቆምን ኣብቲ ከባቢ ዝነበሩ ተቃውምቲ ውድባት ኢትዮጵያ መሲልዎ ተጻዊሩ ብዓቕሙን ክእለቱን ክከላኸል እኳ እንተፈተነ ስሉጥነትን ብቕዓትን ናይቲ ውግእ በቲ ሓደ መልእኽትታት ሬድዮ ርክብ ድማ ብቋንቋ ኤርትራ ምዃኑ በቲ ካልእ ምስ ፈለጠ ህዝባዊ ግንባር ቤና ቢሉ ናብቲ ግንባር መጺው ዝብል ሕቶ መልሲ ክረኽበሉ እናሃቀነ ማዕረቲ ነቲ መሬር ናይ ምጽዋርን ንመስዋእቲ ቅርብን ውፉይን ናይ ምዃን ባህልን ዘማዕበለ ተገዳላይ ህዝባዊ ግንባር ክዳረግ ብዘይምኽኣሉ ዕርታቱ ረጥሪጡ ህድማ ተተሓሓዞ ኣብ ዓምዲ ልምዓት ንዝርግሐ ቅድመ ትምህርቲ ኣብ ንኡዞባ ዓዲ ኋላ ዝድህስስ ትሕዝቶ ሰፊሩሎ ኣብ ጋዜጣ ኤርትሪያል ሓዲሳ ቀዳማይ ክፋል ትርጉም ትሕዝቶ ቃለ መሕተት ምስ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ይጸንሐና ዓምዲ ኣልኡስራ ዝተፈላለዩ ድረቤት ጠቀስ ሓበሬታታት ሒዛ ቀሪባላ ሳልሳይ ክፋል ትሕዝቶ ቃለ መጠይቕ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ቀሪቡ ይርከብ ኣብ ዓምዲ ማህደር ጀጋኑ መበል 10 ክፋል ትሕዝቶ ታሪኽ ገድሊ ወራር ቀይሕ ኮኸብን ተኸላ ቀይሕ መስመርን ትጸንሐና እቲ ብሸነኽ ደብዓት ዝተሰለፈ ግብረ ኃይል 503 ኣብ ትሕቲኡ ንዝጥርነፉ ኣጋር ብርጌዳት 32 33 20 21 ከምኡውን ንሜካናይዝድ ብርጌድ 28 ኣብቲ ወፍሪት ኣሰለፎም ዕላማ ናይ ዝወፍርዚ ብኸባቢ መንደዓት ንሕደቕ ኣቢሉ ናብ ጎላጉል ኣግራዕ ብምውራድ ጽርግያ ዓጺኡ ብድሕሪት ብሕመድ ዲበላይ ንናቕፋ ንግንባር ናቕፋ ምፍራስን ንግንባር ሰሜናዊ ሰሓል ምንጻድን እዩ እቲ ካልኣይ ክፋል ድማ ንጽርግያ ናቕፋ ወጀባ ተኸቲሉ ምስቲ በዓል ጌን ዝተበገሰ ግብረ ኃይል 505 ንምርኻብ እዩ ሓምሻይ ወራር ን11 መዓልታት ኣብ ዝወሰደ ግዜ ክፍለ ጦር 10 ጠርሹ ሓቐቐ ተረፍ መረፍ ሰራዊቱ ናብ ክፍለ ጦር 15 ከም ዝሕወሱ ተገብረ ግብረ ኃይል 503 እውን ኣብቲ ውግእ ከም ዘይነበረ ኾነ ኣዛዚ ናይቲ ግብረ ኃይል ኮሎኔል ካሳ ገብረ ማርያም ከይተረፈ ኣብኡ ተቐትለ ካብተን ዝነበራ ብርጌዳቱ ዝተረፉ ወተሃደራት ምስተን ንነበልባል ብርጌድ 20 ዝቆሙ ናይ ካልእ ወተሃደራት ሓወስዎም ኣብ ግዜ ሓምሻይ ወራር ኣሃዱታት ግብረ ኃይል 505 ተደኺመን ኣብ መድረኽ ምክልኻል ከለዋ ድሕሪ 5 ወርሓ ኣቢሉ ማለት ብጥሪ 1980 ህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ
ፀረ መጥቃዕቲ ወሲዱ ተጣይሱ ኣብ ዓምዲ ጥዕና ካብ ፀገማት ጥዕና ዓይኒ ኣብ ርሑቕ ንዘሎ ነገር ከተለሊ ዘይምኻል ተዳሲሱ ይጸንሐና ማዮፒያ ፀርጊ ብርሃን ካብ ደገ ናብ ውሽጢ ዓይኒ ክሰግር እንከሎ ኣብ ዘርእዮ ናይ ምቕናን ባህሪ ብዝርአ ጊጋታት ዝፍጠር ናይ ምርኣይ ፀገም እዩ ኣብዚ ዓይኒ ነቲ ዝመጽእ ብርሃን ብዝግባእ ከተቕንኖ ኣይትኽእልን ማለት እዩ ዓይኒ ነቲ ካብ ርሑቕ ናብ ውሽጣ ዝኣቱ ብርሃን ብዝግባእ ስለ ዘይተድህበሉ እቶም ኣብ ርሑቕ ዘለዉ ነገራት ማለት ምስልታት ዝተወጃበሩ ወይ ጽልግልግ ዝበሉ ኮይኖም ይረኣዩዋ ማዮፒያ ልሙድ ፀገም ኣብ ጥዕና ዓይኒ እዩ 20 ሚእታዊት ካብ ህዝቢ ዓለም ከምዚ ዓይነት ፀገም ዓይኒ ከም ዘለዎ ጥዕናዊ ፀብፀባት የመልክቱ ጽዑቕ ዝኾነ ብሕክምና ዝተደገፈ መርመራ ናይ ክያድ ዓይንትኻ ጥዑያት ናይ ምርኣይ ዓቕምኻ እውን ዘተኣማምን ኮይኑ ክርዳእካ ይኽእል ይኸውን ብኽኢላታት ሓኻይም ዝተደገፈ ጽዑቕ መርመራ ክሳብ ዘይካየድካ ርግፀኛ ኮይንካ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ናብ ሓበራዊ ፀገም ናይ ምርኣይ እንተመፂና ገለ ሰባት ብሓገዝ መነፅር ዓይኒ ጽቡቕ ክሪኡን ጥዕናኦም ከመሓይሹን ከም ዝኽእሉ ኣይርድኦምን እዩ ብተወሳኺ መብዛሕትኦም ልሙዳት ሕማማት ከም ግላውኮማ ብሕማም ሽኮር ከምኡውን ምስ ዕድመ ዝመጽእ ፀገም ዓይኒ ዝኾነ መጠንቀቕታ ምልክታት ከይረኣዩዮም ጉድኣት ዘስዕቡ ስለዚ ናብ ሕክምና ብምኻድ ዕሙቕ ዝበለ ሕክምናዊ መርመራ ናይ ዓይኒ ምክያድ ከምዞም ዝተጠቕሱ ዓይነት ፀገማት ናይ ዓይኒ ብኣግኡ ኣለሊኻ ንምፍዋሶም ከም ዝከኣል ኣይንዘንጋዕ ካልኣይ ክፋል ዕላል ምስ ኣቦይ ተኽለ በየነ ኮፒ ቀሪባላ ኣብ ኣስመራ እውን ናተይ ቤት ትምህርቲ ዘይከፍት ብምባል ኣብ ከባቢ ኪዳነ ምህረት ገዛ ተኻርዩ ዘመናዊ ሳዕስዒት ክምህር ጀመረ ሓደ ፈታውየይ ብኢድ ትምላእ ግራማፎን መሳርሒ ሙዚቃ ሂቡኒ ንዓኣ ዝመልእ ሓደ ሰብ ኢኻ እትገብረላ ብኣኣ ገይረ ክምህር ጀሚረ ክብል ድማ ኣጀማምርኡ ይገልጽ ኣብዚ ኣብ ኣስመራ ዝኸፈቶ ቤት ትምህርቲ ከም በዓል ተፃዋታይ ኩዕሶ እግሪ ዝነበረ ሉቺያኖ ፖርቴረ ማለት ሓላዊ ውልዳት ዝነበረ ጥላሁን ተጓሳጣይ ማለት ቦክሰኛ ዝነበረ ፍረዝጊ ዋና ቤት ምግቢ ሓማሴን ትሪፓ ጋዜጠኛ ዝነበረ ኣብርሃ ዘኪዮስ ከምኡ ድማ ሽዑ መምህር ዝነበረ ስውእ ሓርበኛ ተገዳላይ ሚኒስተር ወልደንኪኤል ኣብርሃ ናይ ማርያኖ ሓላፊ ካፒታኖ ሃብተስላሰን ካልኦትን ገለ ካብቶም ተኽለ ኮፒ ሳዕስዒት ዝመሃሩ ነበሩ ካልኦት ሓናፍፅን ኣባላት ኣሰምብሊያን እውን ኣብኡ ይመሃሩ ከም ዝነበሩ ይዕልል ተኽለ ኮፒ ከም በዓል ኣበባ ቺና ጊደይ ሓማ ዛይድን ዝኣመሰላ ድማ ብተኽለ ኮፒ ካብ ዝተምሃራ ደቂ ኣንስትዮን ኣብ ዓምዲ ንቑሕ ደመና ፈተናን ኣእምሮኣዊ ጽልዎን ፈተና ስለምንታይ ይፍርሓና ዝብል ዛዕባ ተዳሲሱን ረኽቦ ፈተና ንዝተምሃርናዮ ተረዲእናዮ ዶ ኣይተረዳናዮን ዝግምግም ኣገባብ መምዘን እዩ ኣብ ፈተና ዝመጽእ ሕቶታት ኩሉ ግዜ ካብ ዝተምሃርናዮ እዩ ዝመጽእ እንተመሊስናዮ ከዓ ተረዲኡና ማለት እዩ ስለዚ ዕማምና ስለዝወዳእና ናብ ካልእ ዕማም ክፍሊ ወይ ደረጃን ሰጋገር እንተ ዘይመሊስናዮ ከዓ ዝተዋህበና ናይ ትምህርቲ ዕማም ስለዘይተረዳእና ንደግሞ ማለት እዩ እቶም ናብ ካልእ ደረጃ ዝተሰጋገሩ ነቲ ደረጃ ሓሊፎም ይበሃሉ እቶም ዝደግሙ ከዓ ኣብታ ደረጃኦም ጸኒሖም ስለዘለዉ ካብ ብጾቶም ተሪፎም ንብሎም እዚ ሓሊፎም ተሪፎም ዝበሃል ቃላት ግን ኣብ ርእሲ ተምሃራይ እንታይ ዓይነት ርዝነት ሒዙ ይዓቢ ኩላትና ንፈልጦ ኢና ናይ ሓደ ዓመት ትምህርትና ምስ ወዳእና ንሕና እንብሎን ካልእ ሰብ ዝሓተናን ሓሊፍካ ወይ ሓሊፍክዶ ዝብል እዩ ኣብ መንጎ ሓሊፈን ኣይሓለፍኩንን ክንብልን ከሎና ዘሎ ናይ ስምዒት ፍልልያት ዝተጋነነ እዩ እቲ ሓቂ ግን ከምኡ ክኸውን ኣይግባእን እዩ ብርግጽ ምሕላፍን ምትራፍን ፍልልያ ኣለዎ እንተኾነ ናይ ህይወትን ሞትን ሕቶ ኣይኮነን ነዚ ዝተጋነነ ስምዒት ፍርሕን ስክፍታን ከነወግድ እንተደሊና ቅልል ዝበለ ትርጉም እንተሃብናዮ ዝሓሸ እዩ ክንሓልፍ እንተደሊና ኣብቲ ኩሉ እንወሃቦ ትምህርቲ ዘሎና ንጡፍነት እምበር ኣብ ፈተና ዝተመርኮሰ ዘይምዃኑ ክንርዳእ መሰረታዊ ይመስለኒ ይርከቦ ሳልሳይ ክፋል ቃለ መጠይቕ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ቀሪቡሎ ኣብ ዓምዲ ሸባብያት ሪፖርታጅ ጻውዒት ማሕበር ሓኻይም ኤርትራ ምስ ሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ዘካየዶ ሰሚናር ቀሪቡሎ ራብዓይ ናይ መወዳእታን ክፋል ቃለ መሕተት ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ቀሪቡ ይርከብ ኣብ ዓምዲ ኩርናዕ ተምሃሮ ሻድሻይ ክፋል ኣገደስቲ እንዶታት ንዕውት ጉዕዞ ትምህርቲ ድሕነት ሰብ ማይ ብምጽራይ ልሙዳት ስሕተታት ኣብ እንግሊዝኛ ይጸንሑና ኣብ ዓምዲ ሸባብ ንውስ ዓምዲ ሕቶ ሸባብ መንእስያት ተምሃሮ ኣብ ኮሌጅ ንፈለማ ኣብ ዝተጸንበሩሉ ከጋጥሞም ዝኽእል ብድሆታት ብዝምልከት ይህን ምሂን ሓታትን ኣመኻርን ሰፊሩ ይጸንሐና ኣብ ዓምዲ ተንሙማ 10 ፍልልያት ረኸብ ኣብ እዋን መርመራ
كارتون علال عليك مسروت كمدما حبريتان تودادر تسألي حيزا وطيات ركب أب عمدي فرصعري كلاي كفال علال مساركان موياتنيان مكورتن كإلا مفراين مربحان درهو ألماز غزائي يتنحنا أب عمدي من هنا وهناك بحدا نتبحمشتون تفاح زقامة تمثال أبو لدت وي بابانا تالا نبرتي كاليفورنيا بسنك خبيت زنب الزعبة وحج نابو حسبوتا بجلابو يقعزو حدش عمت وترو أبرد بمحنباس زغبلو نبرتي ميشيغان ب$3.7 مليون سشته عسى تونا نزن حك بروسن تكيو كم زركب تتغيسو عمدي واحد هالتفل هزانات زمتن أزنا عن مهارتن تحسوتات كم وترو حيزا قريبا لا زي خبركم تعزبتنا نلو مستدالوت تحسو مدبنا أبزي تفتيمولو سلام